Akin ko dongwei ator ne weken kunne oken ku pande ne ria ka chidong jirai ko ju aden kwa ato. Tor riti ku wech long ni yen bi ne le chopiel guop kwa chi ne le chi luang ni karachi ku yen etong ji tiam bo jat bi nyut tiem chene tiam mana che kulia achin ka ju ba ke lwele la wele ke na bo diar ku ko dit kemit. Anong ke lok jot wen ke chang lok kwen ke chang lok koy ke mane ben do piet tong chu gol ero gol bait ne ku tigit ne ku lo ben on dom madin ku ber tik run liaba nom ji ba ben ya ku kin jamana koy tong e koy mane ku ji ba ben non koy kedero to yen ta kedero gol tin ni yen to tin mane ro gol ten ku ge to ten ba jalle koy wo ta gile yere Boor South Waye. Commander Dr. John Garang Mabio, Chairman CNC, SPLM, SPLA, Commander Salva Kiir, ل chairman والوفد المرافق له لأعالي النيل عامة وفي ساوث بور بصفة الخاصة. الليلة الناس بتاع أعالي النيل مبسوطين جدا، وعلى الخاص الناس الشعب بتاع بورصة مبسوطين بالزيارة التاريخية الحصل الليلة. افتكر خلال العمر بتاع الحركة ذاته الشيرمان ما جزار المنطقة، ده بيكون يمكن أول مرة هو يجي يزوركم، وأول مرة يجي الوفد الكبير من القيادة بتاع الحركة للمنطقة بتاع ساوث بور، ويمكن هيكون في مناطق تانية. لو ما بقدر امشي بالمناطق الأخرى بكون ظروف بتاع الشغل، وطبعا انتوا عارفين ان انا ما بنجبر القيادة بتاع الحركة انه لازم يزور اي منطقة من مناطق بتاع أعالي النيل. هسه بعد منكم يمكن يسمعوا ريك مشار، يسمعوا لما كون، يسمعوا جونجران، ويقول ينبي ثلاثة ديل هم يوم ذاك اختلفوا. نحن اللي بيجيبنا سوا، اللي بيجيبنا سوا ده عارف ده، دي الثورة اللي حصلت في بور كلنا ملتزمين به. ده دور بيننا نحن في جنوب السودان، وده الهدف اللي احنا عايزين نحققه سوا، ده اللي بيجيبنا سوا. الهدف اكبر مننا كلنا، الهدف طلعنا كله اكبر مننا، وده بتاع ده مصلحتكم انتم الشعب في جنوب السودان وفي السودان الجديد والسودان ككل. بعدين انا قلت الكلام ده مش عشان انت ما بتعرف، ده لليل اهلنا في عالي النيل اجتمعوا فوقه، عملوا دور، عملوا سلام، كل الحاجات اللي اختلفوا بيه هم مواطن هو عسكري ده عفو، ونحن نعفي بعض، كلنا نعفي بعض عشان نحن نقدر نحقق الهدف الكبير. طيب نحن حققنا الهدف الكبير بعد وحدة، حققناه زي ما قال لم ده ما اختصاص بتاعنا، هو فجر الثورة هنا، هو قريب، افتكر بوربا هنا مش كده؟ اي قريب هنا، الشكل بدأت هنا. نحن ما ممكن نلف نمشي جاي ونمشي رمبيك وما نجي نقول للناس الفجر والثورة هنا أنا والله دوري شبين ده شغل بتاعه وهيقولوا لكم، أنا ما هتكلم فيه، ولكن أنا عايز أرجع لحاجات المحلية، عايز أرجع للحاجات المحلية اللي بخصك. أنا قبل 14 يوم كنا في منري. Rana jeto nale tiki nale tidan to kapu. Kuluku tinine bure timat biya bayen leku. Ena kedua parai ke kiyo keben kien biyo kujala ngoben. Ena kebu ke wari kuen kebu oga jongu panda. Dikit pan koi ko wari na kai tong mena ko jira kon. Ko wa ko ilu pa oga ju ban bena la ko ni. Whereby يمكن تنجي وعندما نبقى قويته.